خدمت کردن در بر ما چه شدن اکو یگان گپ گفتنی دارین الو برکت اومتا اوم خدمت کن اومدن ایستادن شعری نره زنده باشین اینا در حق و رحمتی و دعا کنیم برادر عزیز اینا اونا و اکم باور که من نمیتونم بگم که این ایش خدمت کرد اوش الحمدلله همه همیو در خدمت بدن همه نو او با وابشه شعری نره او همو اول همو Давай. Ana barodari aziz. Detaş. Aloy mervan barakat tane şerbachora. Ina şerinari digarish. Ki şura. Ne maksat nokta da. Yok. Ne canım? باور کنیم برادر عزیز شناختهشون وابشه نمیشه وابشه ایش چهارمش ده تدیگه رو ای کبدیم برادر عجب دنیاست این دنیای کدامش ولی تلای؟ اینه میشه؟ Bunlar kaçoy Xucan merafagi. بچه خوجانده Ya idetiş dişanbe meraf. این دتاش دشنبه ایلاوه او با انگلیس دشنبه Hoca tegir terfese میگیریم شما. ایش مسکوز که میرانه وادی Yaz gelmedi dışarıda girse geçeyim. İyi ay kucağında bachar. Bir bachar kucağında. اینه برادر عزیز اینه حال عزیز پنجم شه اینه ایش پنجمش برادر عزیز اینه شروینار نگاه کنین اینه حال اینه Bachar kya sankuda ko. Yoğun coşmanı zaman. السلام علیکم و رحمت الله تعالی و برکاته. دوستان مهربان خداوند حفظ کنه. این لله و این الیه راجعون. برادران عزیز ما قرار داریم در شهر ریازان در گرانیت بین مسکو و قزاقستان که در همینجا 7 برادر ما در یک اواری سخت در صدمه سخت که از دنیا گذشتن خداوند جنت الفردوس نصیب شما گردونه. چه که الله خودش وعده داده اگر که بنده با نماز است اهل تقوا هست ان شاء الله خصوصا که در این ماه شریف رمضان دهای عید بود بیگان عید بود چیکار کردن همین برادرها از دنیا گذشتن ان شاء الله جنت الفردوس نصیب شدگی است اگر که در حالت باز میگم که با نماز و با طهارت یعنی که اهل تقوا باشه ان شاء الله برای که هیچ میگن اجر شهید یعنی شهید شدگی ان شاء الله. خوب ما دیروز برادرش روان کردیم در قطعی صاحباشون خیلی دعوت کردن ایست گرفتن بردن شو از حسابی که مردا خیلی از مقصد کم از اول سخت شدگی بود شدگی شناختن روی برادرها خیلی مشکل رنگ بود حجت گذاری هم خیلی بر یک بار 7 مرده گرفتن با ما هم آسان نبود در طول یک هفته که 5 روز 6 روز دعوت ما الحمدلله به خواست الله گرفتیم شو امروز شنبه است که نوار بگاه میبره پگاه میبره من نمیدونم ان شاء الله این صاحبان مردا هم جه هستن برادرها مسئله سوم شبگیم سومی که در همین کارتای برادری که گذاشتیم 783,000 جمع شد که از همین رسخدایی که چند روزه اومدگی و روان کردن مرده ها از همین کارتا میشوه دین 120 چند هزار او برادرش دادن خیر رفت اصلش ان شاء الله در همینجا روان کرده میشه فقط هر یک مرده 50,000 شدگی بغیر این از خود درن شستشوی مقصد بار بلزم خیلی میکنن
پلوس با بابت اینازی همینجا با مسکو را برده روان کردن. خب بابا لنگری گپ زن دوستان بعد با صحبت میکنیم. سلام علیکم برادر عزیز، امیدوارم که خوب هستین، ساق سلامت هستین. برادر عزیز، اولین گفتنی دارم که حالای مهربان خیر کاگیتون قبول بگردونه. پروردگار در عمر جانتون برکت تا درد سر پدر و مادرتون نبینین. بعدا گفتنیم نه برادرایی که اومدن حضور دارن در اینجا، برادرایی که هستن خیش تبارش هم هستن، برادرایی که هستن رنگ ما و بیگونه در همینجا اومده یاردم که هستن. الهی مهربان برکتتون تا خوش اومدین، سلامت باشین. اینای برادرمون الله برکتش را ای ازبکستان ای نه که الحمدلله که اومده از اشتراک کرده است در همینجا برادر عزیز. یعنی که چی گفتنیم برادر عزیز، جنگ دعوا و وقت نبمونین. امی حالت هایی که می شود سرجمانه یک جو سرجمانه کار بود که نه که یک کس ببینه نمونگی ما را بگه که بس که امیو در یک کس یعنی که عبرت شود برادر عزیز. ما حالت امیو را باور که یک تشمد رو آمدم دیدم یک نمود زاگی سبحان الله الهی مهربان پدر مادر زن فرزندو یو را صبر جمیل بده. یک نمود زدگی هم با برادر عزیز که داج شناخته شون نمیشه. خیلی مشکل است که انا چیز کنی بعد بشناسیشون. ما دیگه هیچ گپ گفتنی نیستم برادر عزیز. الهی مهربان برکتم تا اپا جان، خداوند عمر جانت برکت بده. انا برادر مناوز چیز میکنیم یک اوید میخونه برادر عزیز، خدا خواهد بعد برادرایی که یگان گپ داشته باشن ان شاء الله گپ میزنن یا که میشینیم ببشینیم ان شاء الله. بسم الله الرحمن الرحیم. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. یاسین والقرآن الحکیم انک لمن المرسلین علی صراط مستقیم تنزیل العزیز الرحیم لتنذر قوما ما انذر آباؤهم فهم غافلون لقد حق القول على اکثرهم فهم لا یؤمنون. بسم الله الرحمن الرحیم. ارأیت الذی یکذب بالدین فذلک الذی یدعو الیتیم ولا یحض علی صالة خمسون الذین هم یراءون و یمنون الماعون. سبحانك ربك رب العزة عما یصفون و سلام علی المرسلین والحمد لله رب العالمین. الهی Allah'ım şu 5 ta murdani Allah'ım sog'lom sog' salomat yetkazib olishdan Allohdan so'rab qolamiz Allohim. İki olam sarvari Muhammad Mustafa sallallohu alayhi vasallam payg'ambarimizga durud salotlar bo'lsin. Gunohlarni kechirib, jonlarni jannatdan qilgan, oxiratlarni obod qilgan, qiyomatgacha o'lganlarni bilmasin. Rabbana atina fid dunya hasanatan va fil oxirati hasanatan va qina azaban nar bi rahmatika yor ar-rahmanir rahim. Allohu akbar. Rahmat va mag'firat olsun. Xo'p برادرو qadmi sixan dore. چی گفتن داری؟ همون قضا نیدم. همون گپ گفتن داری اکا؟ هزار رحمت. اکا همون گپ زدن داری نگون سخن ما داری؟ گفتنیم فقط در کامنتاریا گپای قبه گپ نزنم. اینم سخن دارم. اکا همون گپ گفتن داری؟ نداری؟ خدا همون گپ زدن داری؟ همه شما را برکت بده، ایمانتون بده که اینقدر و ما یاردم کردین و ما مرده هم سق سلامت مثال میگیریم و به پیشی و خانوادهشون میرسونیم. هزار رحمت کلام به همه شما. سلامت باشیم. اکا همون گپ گفتن داری؟ سلام علیکم. همون گپ داری؟ برکتون بده. سلامت باش. خدا چکه. خداوند با کسب کردن برکت ده. سلامت باش اکا. خدمت او روزی می درآمد کو. گپ زنیم. سلامت باش. برکه السلام علیکم و رحمت الله و برکاته. ما بعد سازن تنجیم برادر و سلامتون خوبه. هی مرده هم رو میگیریم و بس نیای راپور میریم که اون گفتن کدوم که خیر که بود الله مهربان خیرشون قبول بگردونه. تو درشون اگه گپ گفتنی خدا. اکاجون گپ زنید. رحمت اکوی بابا جان. اکوی لنگری لون برکه اوید. من همه خدمت کردی خدمت ها راضی شوید. من ما برادرای گروم میبریم. رحمت هزار رحمت شما بر. سلامت که خیر کرده باشد خیرش خدا قبول کند. آمین. باباش گپ زن خیلی کنچی. برادر عزیز،
ҳамаш ки маълум аст мақсад нархи сума гап зад ҳамаша гап зад иншоалло ба амраи худо мо то ҳамаша равон кардана ҳамаша равон мекунем иншоалло ба амраи худо то наворое ки мақсад ҳозир аз ин ҷо мераванд аз ин ҷо мераванд ино гиробое ки мебинед аз ин ҷо мераванд дар тарафи дамадет бо гиробо дига мешавад бале мақсад и условияе ки иҷа доштааста и вообще дига бидастай мақсад Москва бародаро хела ҳазор бор аз инҷа хубтар бидааст дар 1 соат корта дар Москва буд мекунӣ дар иҷа иҷаш уҷа мерай ҳаминҷа як коғаза мегирӣ 100 километри дига мехезӣ бо як ҷои дигаш мерай коғаз як коғази дигата мегирӣ мерай ҳаминҷа ду калма гап қатид мезанаву мегӯяд ки биза бира мисол дим хеле бародари азиз мақсад яне ки мо ҳамаи меора иншоалло ки роӣ мекунем и акамон бародармон ана чизе ки мешава баъдан мега ки чанд сум дар киҷош расхошид масъалае ки аз уш саркарги то равон кардагиёш уҷа ҳисоби ҳасад мекунанд иншоалло ба амраи худо аз садкаи суме ки мемона бародари азиз ба соҳибои ҳамино дода мешава хайр кардитона аллои меҳрубон як бор дига мегӯм қабул бигардона худованд дар умру ҷонтон баракат ё хуб як моменти дигар ман қайд кардам ки бисёр шояд саволо шаванд бародари азиз фурое ки ҳамин бачаҳора мақсад зер карда ӯ фура аму як мустафиди 72-сола урус вая маҳкам кардагӣ ҳастанд бегаи соҳиби ӯ мусафид небуд соҳиби ҳамун фура компанияш омада буд 6 тан суҳбат карданд бояд ҳамчун юридически як суҳбате кунанд ака аллоҳ худаш медона ки аз тарафи бо чӣ мешавад ҳозир муҳим барои мо ки ин бародаре ки хела ҷазиран ёро бояд ба ҷошу маконшу бирасонем рақамҳои ҳар як мурдадора акамо менависанд дар варақ ягон чиши қатъи ҳар як кадомшо иншоалло боз дар чӣ мекунанд қатъишон дар связ мебуранд худованд ҳифзтон кунад раҳмати худо аллоҳ ҷаннати фирдавса насиб шукарна ассалому алайкум салому алайкум чӣ хеле ки бародароро дидесед инаи бародаро рав тағара алло баракатта даву ҷай хизмати калон кард беҳад хизмати калон кард шерои нари московст ки алло баракатумта зинда бошен гап нестай мақсад нигаҳ кунед да бародарҷонон алҳамдулиллаҳ иҷа сум ҷамъ шидагиай где-то тай 800 000 ҷамъ шидагиай ҳозир датиш рафт ҳозир датиша равон кардаанд даже мо успед накардем мо аҷо омем ки алҳамдулиллаҳ бачаҳои шустриак бояд да ҳама вақт бояд шустри шиданда шустриагӣ кардан гирифтан алҳамдулиллаҳ ҷобаҷо кард то мо омем ки хай гирифтем ёрдам кардем борш кардем ҳамун қадарда успед шикем бародари азиз ҳозир бародара расходоша додагиян гирифтен ака расходора гирифтагиян бародаро мақсад иҷа ҳаста аю бародароеш ки ҳастан бо да иҷа мондагиай инаи акамай бо ду тай дигаш мақсад вошам омадестам бародари азиз 5 тай дигаш мондагиай яъне ки 5 тай дигаш мондагиай бародари азиз ёшам ҳамаша ҳамин хел мегирем роӣ мекунем аллоҳ худаш медона ҳамин сум байни 7 нафарда тақсим карда шавад якша медонем ки 7 булак дора як тайгаша медонем ки як бача дора як тайгаша ду бача дора ҳамин хел духтарча дора ҳамаям ёра ма дарак дорам каси ин сума мехӯрад ку аллоҳ хор заридиш мекуна бародари азиз ягон майда переживат накунен связда бубурем чизе кишид нашид бо связда мебурем ҳамаша разбираться мекунем хоб ки ҷон раҳ да бубинен яки сум камӣ кард ягоми сусу кард алоқа кунем иншоалло хизмат дем хоб ки ҷон худо нигаҳбонтон дар амони аллоҳ бошед ҳозир шумо меред на Москва хоб рои сафед мо пага бо мегирем шо мекунем хоб ки ҷон алло шери нара А потом все время дойдет он как по-любому будет идти вот этот запах, ребят. Уже ничего не сделать, ничего. Да. Сейчас только поставим, а эту прям ставить на гроб вот так вот ставите. Да нет, нормально. Даемш бародари азиз да тайгаша бо мегум пафтор мегум ки бародари азиз да тайгаша роӣ кардагӣ дина бачаҳо мабдан бародаро мабдан роиш карда будем да места
اونجا تخته میمونم بالا با بالا میمونم برادرها اینجا چون گابزا بگو بعدی تو طرف عدیم تو دای بگو водитель چاله گه قصاقره اخلاق های که اکای وجود داد بیاد بی اخلاق های آمین انشالله درسته اصلی کارکش سر کاری میگم لو خاتم کور که دایو میگم لو خاتم کور که مال دا میگم لو خاتم کور که در جا کار کنم برادرو برادر عزیز اینا برادرایی که میبینین در اینجا اکای بوجونشون اینای اکومون اینجا اینا همشون الله برکتشون تا اومن خدمت کردن در برمون چخ شدن اکو یگون گپ گفتنی دارین الله برکتون تا اومن خدمت کن اومدن ایستادن شهر نره زنده باشین اینا در حق و رحمتی و دعا کنیم برادر عزیز اینا اونا اکم باور که من نمیتونم بگم که این ایش خدمت کرد اوش الحمدلله همه همیو در خدمت بدن همه نو او با وابشه شهری نره او اول قطیمون بود اینا او بشیم خیلی برادر عزیز الحمدلله رویشون کردیم انا خدا خواهد نصیب باشه خیلی قبول شو کنه شما ایوسا او نا دو سه تایگه شو نا اوسم داره و جیمی مگ جده ها انشالله در حقشون دعا کنیم آمین انشالله او در روز خوب در ماه شریف رمضان شدگی ایگ الحمدلله که تنبالی که همه بچه ها گفتن که اکا همه بچه ها که قطیشون ودیتلایی که قطیشون بدن در موجه اگر دیده باشن در افیرات داجه گفت زدن که بچه ها همشون بچه های نمازخون بچه های روزدار همین خیلی بدن الله رحمت و مغفرت شون کنه در حقیم ای دعا کنتم olduğumu ki hizmet ettim در حق otun dua کردم بنا کسانی که سرمشی گذارم در حق otun dua کردم در حقیم ای دعا کنتم